لومي نكافلو قال أرئستو فقرن قبزنتن أبزبل أرئستينا حبيرنا قال أملاح كنري انتاي مالتيو فقرن قبزنتن كلتا نجر تسعرار نجري زارب زلو أب قداماي بيتروس معرف حادي كافقد عسران كلتن سقع عسران سلستن مجمريا خنببيه بهياون نزل عالم زنبر قال أملاخ كاب زيت أفق زرق انبر كاب تفع زرقي أيكونن كم بحدش التولدكم نحقي إنا تعززكم وان قبزنا نزي بالله فقري أحواتن ننفسهم أسري نصوه لبي نحاد حدكم بحقي تفاقروا حجين تايزب لنا زلو أبت مودعتا تايزب زلو أبزق آل زند حرد أستبيلكم له قبزنا زي بالله فقري أحوات انبقار فقري خبها كله فقري الله فقري بقبزنا هتكون تخيلها فقري بزي قبزنا هتكون تخيلها سلازي فقرن قبزنا مالت انتاي مالتيو قبزنا خي انتايو مصحف قدسنا زتنققنا زلو انتاي زبل قبزنا نزي بالله فقري احوات ننفسهم انتاي قبروا يزبل زلو اصريو حجي اتا قال انتاي اتبل زلا اصريو ياتبل زلا حجي كصري الله صريت زدليو ايو نينا يبلالو نت قبزنت كصري نمنتاي بنصح لبي نحد حدكم دحار انتايلونا بحقي بمنتاي بحقي انتاي قبروا تفاقروا سلازي ازي انتاي زريئنا زلو نزات قصزي عند حرينا يا قبزنت سب كفاقر خيلو ابزز لو ميجيزي زي كتعارقهم دليخا سبات نعوب جاهم تعارقون دحليكايم يقرب لولو ندحر تباهيلو با يقرب امبي ايبلني امبي يبلني مخنياتهم امبي ندحر يلو انتاي كبهالي زي منفساوي زي اب قدم سب كما يرفق يقرا زي يبل يبحال سلازي انتاي يبل مالتيو ولا بلبو يقرا خيبل خلو انتاي يبل يقرا يبل حج انتاي سمعك اخات خي زلخا يقرا سمعك اخات خي زلخا ነገር ግን እቲ ይቅረ ምብሃል ካብ ልብ አንበር ካብ ምንታይ አይኮነን ካብ አፍ አይኮነን ስለዚህ ብዙሕ ግዜ እትርክብ ፍሪኡ በሐቅ እንድሕር ኮይኑ ግን ሐቅ እንተለዎ ግን እንታይ ዝኸውን ኣብቲ ፍቅሪ እንታይ ይርአ እቲ ፍረ ይርአ ስለዚህ እንድሕር ዳ ናይ በሐቅ ጌርና ግብዝነት ብዘይ ብላ ፍቅሪ እንድሕር ዳ ኸይድና ካብ ምንታይ ንወጽእ ማለት እዩ ካብ ድራማ ንወጽእ ማለት ካብ አርቲፊሻል ንወጽእ ማለት አርቲፊሻል ካልዩ ሐቅ ካሊ ስለዚህ እቲ ሐቅ ዝኾነ ግን ንስዩ ግብዝነት ማለት እንታይ ማለት እዩ እንድሕሪላ ግብዝነት ማለት ቃል በቃል ክትርጎም ከሎ ዘይኮንካዮ ሙኻን ማለት ከይኮንካ ከለኻ ይቅረ ከይበልካ ከለኻ ይቅረ ከም ዝበልካ ክትከውን ከለኻ መንፈሳዊ ከይኮንካ ከም መንፈሳዊ አክት ክትገብር ከለኻ ውሽጥኻ ከይተለወጠ ከም ተለወጥካ እንድሕር ዳ ኮይንካ ዘይኮንካዮ እንድሕር ዳ ኮይንካ እንታይ ይበሃል ንሱ ግብዝነት ይበሃል ስለዚህ እዚ ግብዝነት ንምንታይ ኢልዎም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብዙሕ ግዜ አበዩ ተዛሪቡ ከም ዝብል ቃል እንድሕር ዳ ኢልኩም ንፈሪሳውያን እዩ ከምኡ ዝብል ዝብሎም ዝነበረ አቱም ግብዛት ፈሪሳውያን ኢልዎም ኣብ ማቴዎስ ምዕራፍ 13 ፍቅዲ 13 አቱም ግብዛት ጸሐፍትን ፈሪሳውያንን መንግስተ ሰማያት ንሰብ ተዓጽሉ ንርእስኹም ኣይተኣትዋን ነቶም ከኣቱ ዝደልዩ ድማ ከኣቱ ኣይተሓድግዎምን ኢኹም እሞ እንታይ ብሎም ኣሎ ወይልኹም ሕጂ እዞም ሰባት እዚኦም ግቡዛት እዮም ግቡዛት ዝኾኑ ሰባት ናብ መንግስተ ሰማያት ከኣቱ እንታይ ይኾኑ ኣለዉ ዕንቅፋት እዮም ንሶም ኣይኣቱ ፈሪሳዊ እንታይ እዮም ዝብሉ ተዓፁ እቲ መንገዲሲ እንታይ ትገብርዎ ኣለኹም ተዓፅውዎ ኣለኹም ኣይኣቱ ነቶም ዝኣቱ ዝደልዩ ድማ ከኣቱ ኣይተሓድግዎኹም ኢኹም ኢሉ በሎም እንደገና ቀፂሉ ኣብኡ ኣብ 23 ፍቅዲ 25 እንድሕር ከይድና ተንቢብናዮ ኣቱም ግቡዛት ጸሓፍትን ፈሪሳውያንን ኢልዎም ዝባን ዋንጫ መሬትን ጻሕልን ተሓጽቡ ውሽጡ ግና ከትርን ስስዕን ሙሉእ እሞ ወይልኹም ሕጂ እንታይ ዘርኢ ዘሎ ብደገ እንታይ ኢኹም ማለት እዩ
ጽሩያትኩም ብደገዝ ተሓጽበዩ አውሽጡ ግን እቲ ትክክለኛ እቲ ክኸውን ዘለዎ እቲ ክስተ ዘለዎ ዋንጫሲ ውሽጡ ይሕጸብ ዘለዎ ብርጭቆሲ ውሽጡ ይኻኽትሓጽቦ ዘለካ ውሽጡ ምስ ሓጸብካዮ ጸሪ ክሰትየሉ ትኽእል ላዕላዩ ሓጺብካ ውሽጡ ከይሓጸብካ እንድሕር ደኣ ቀዲሕካ ሰቲኻሉ ግን ተምስል ኢኻ ዘለኻ እምበር ትክክለኛ ነገር ትክክለኛ ጽሬት ኣብቲ ነገርቲ የለን ማለት እዩ ስለዚ ኣሕዋቴ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣዝዩ ኣብዛ ምድሪ እዚ ካብ ዝጽየፎም ዝነበረ ነገራት ሓደ ግብዝነት እዩ ስለዚ ኣብ ፍቕዲ 27 ኣብ መጨረሻ እንታይ ኢልዎም ኣብቲ ምዕራፍ እቲ ማቴዎስ 23 ኣቱም ጉቡዛት ጸሓፍትን ፈሪሳውያንን ወጻኢኡ ጽቡቕ ኮይኑ ዝረአ ውሽጡ ግና ኣዕጽምቲ ምውታትን ርኽሰትን ዝመልአ ልቕሉቕ መቃብር ትመስሉ ኣለኹም እሞ ወይልኹም ድማ ኢልዎም ሕጂ እንታይ እዩ ንግብዝነት ብዝተፈላለየ ነገር ይገሊጽዋ ብብርጭቆ ብዘይተሓጽበ ዋንጫ ገሊጽዋ እንደገና ድማ ብመቃብር ገሊጽዋ መቃብር እንታይ ኢልዎም ብላዕሊ ዘብለጭለጨ ሓወልትን ፊዮርን ዕምባባታትን እዩ እቲ መቃብር ውሽጡ ግን እንድሕሪኢኹሞ ዓስከሬንን ዕጽምትን እዩ ዘለዎ ኢሉ በዚ ክምስሎም ከሎ ኢና ንርኢ እምበኣር ኣሕዋተይ ፈሪሳውነት እንታይ ማለት ከም ዝኾነ ስጋዕ ክንዲ ዝኻብ ረኣና ፍቕሪ ማለት ከእንታይ ማለት እዩ ባር ሎሚ ኣርእስትና እንታይና ንርኢ ዘለና ፈሪሳውነትን ፍቕርን ግብዝነት ይቕሬታ ግብዝነትን ፍቕርን እዩ እምበኣር ግብዝነት ስጋዕ ክንዲ ዝኻብ ረኣና ፍቕሪ ከእንታይ እዩ ፍቕሪ እንታይ እዩ ፍቕሪ ማለት እንታይ ማለት እዩ ፍቕሪ ክንገልጾ እንድሕር ኮይንና ብመንፈሳዊ መግለጺ እስኪ ንግለጾ ፍቕሪ ማለት እንታይ ማለት እዩ ንሕና ብኸመይንቲ ኢና ቅድም እስኪ ክሓተኩም ሕቶ እንተዝሓትት ደስ ብለኒ ኣምላኽሲ ወይ ከዓ ክርስቶስ የሱስሲ ስለምንታይ እዩ ንዓና ኣፍቂሩና እንታይ ስለ ዝገበርና እዩ ኣፍቂሩና ስለምንታይ እዩ ንሕና ክንዲ ዝኣክል ፍቕሪ ረኺብና ወዱ የሱስ ክርስቶስ ኣክንዳና መስዋዕቲ ኮይኑ በጃ ክኸውን ንሕና ካብ ንጠፊ ኢሉ ንወዱ በጃ ክሳዕ ዝህብ ስጋዕ ክንዲ ዘፍቀረና ብምንታይ ምኽንያት እዩ እንታይ ስለ ዝገበርና እዩ እንታይ ስለ ዝተረኽበና እዩ ኢልኩምኹም ትሓስቡ ብምንታይ ስለምንታይ ምኽንያት እዩና ተፈቂርና ሰብ ክፍተወሉ ዝኽኣለ ንሕና ክንፍተወሉ ዝኽኣልናዮ ገለ ነጥቢ ትብልዎሲ እንታይ እዩ እንታይ ካን ወዱ ስለ ዘስመሮ ሕራይ ወዱ ንዕኡ እስሚርዎ ንሕና ግን እንታይ ስለ ዝኾንና ኢና ተፈቂርና ንሕና ገና ኃጢአተኛታት ገና ዓመፀኛታት ገና ጸላእቱ ኮለና እዩ ፍቕሪ ስለ ዝኾነ ጽቡቕ ኩላትኩም ትብልዎ ዘለኹም ትክክለኛ ግን በዋል ሓንቲ መለክዒ ስጋዕ ሕጂ ብዙሓት ናይ መጽሓፍ ቅዱስ መርመርቲውን መርሚሮም ዘይረኸብዎ ነጥብ እንተሎ እንታይ እንድሕሪልኩም ሰብሲ ስለምንታይ ተፈትዩ ኣምላኽሲ ስለምንታይ ኣፍቂርዎ ዝብል ዋላ ሓንቲ መልሲ የለን በቃ ዋላ ሓንቲ መልሲ የለን ሕጂ ኣምላኽ ብኸምኡ ንሰብ እንታይ ገይርዎ ኣፍቂርዎ በቃ ፈትዩ እግዚአብሔር እንታይ ገይሩ ማለት እዩ ተፈቲኻ ሕጂ ኮ ንስኻትኩም ኣነ ንስኻትኩም እንሲ ከመይ ገይሩ ወንጌል በሪሁልና ከመይ ገይርና ሓቂ መፂና ኣብዚ ክነምልኽ ክኢልና ብዙሓት ኮነ ዝዕድል እዚ እንታይ ገበሩ ኣይረኸብ ወይ ንሕና ኣጋጣሚ ስለ ዝኾነ ይኮነን መፂና ዘለና ብኣምላኽ ግን እንታይ ኮንካ ኣለኻ ተፈቲኻ ኣለኻ ብኣምላኽ ተፈቂርክለኺ ብኣምላኽ ተፈቲና ኣለና ኣምላኽ ዝፈተወና ምኽንያት ግን እንታይ እዩ ገሌና ኣሕዋትና ኣይድሓኑን ኣብ ተፈላለየ ምኽንያት ኣሎ ወይ ኮነን ድዩ ንሕና ግን ተፈቲና ንሕና ግን ኣብ ቤት ኣምላኽ ኣለና ስምና ተጻሒፉ ኣብ ቤቱ ንመላለስ ኣለና ብምንታይ ምኽንያት ብምንታይ መለክዒ እንድሕር ተባሂልካ ዋላ ሓንቲ መልሲ የብልካን ብኸምኡ እንታይ ገይሩና ኣፍቂሩና እግዚአብሔር ኣምላኽ ባረኽ እምበኣር ፍቕሪ ማለት እንታይ ማለት እዩ እንድሕር ኢልና ፍቕሪ ማለት ዘፍቀረካ ምፍቃር ማለት ኣይኮነን ፍቕሪ ማለት ንዘኽበረካ መሊስካ ክትኽብር ንዘፍቀረካ ክትፍቅር ጽቡቕ ንዝገበረልካ ከዓ ግዜ ሓሊኻ ጽቡቕ ክትገብረሉ እዚ ኩሉ ፍቕሪ ይኮነን እዚ ኖርማል እዩ ፍቕሪ ክትፋቶ ከለኻ
حدا صبق نجار كتسمع كلها إلك تتحقوس تتحققف أزون فقري يكونن فقري بلدنا يكونن كماي مالتي أنا كون عخمس صفق مسرخبكو لبي عارفة أنا كون عخمس رخبكو أبي وتي بقى صبق نجاري خوينو اللي أنا كوز مسكونكو إلا نسب أبنا نحدنا بزلوا فقري نحنا حجين تاينا نخون زلنا بلس أنياتاتنا مخنياتهم انتاينا نقبر زلنا نحنا فقر سلازرا خبنا ناي فقر انتاي كوينا لنا تتأكمتينا خوينا زلنا ناي فقر تتأكمت سلازخونا بت ناي تسب فقري كمز سلازخونا سي صبو فقر جن تقبالي تاي كونتن ناي تتقكلنا فقر سي انتاي كونتن تقبالي تاي كونتن فقري انتاي عند حليلكم وهابيتيا كتهب النحر زي كيلكا كوفي لكا تقبل النحر لها هو إذا سلازخون اللي أنا إذا سلاز تعاملني إذا سلازخون اللي نحر كونكا كل جزء أنت أخذ تقبر زلها توسد يا خازل لها أمبر أنت أي تقبر نزلها أي تهبني خازل لها سلازي إزون أنت أيكونن فقري أيكونن فقري كم من النتكا هو سعي كاب أدلو زسره كاب فردي زسره سلازي فقر ختبل كلها بزاي قلي النجر ايو مالت اذن تريلكا بميزان تأتو ايكونن فقري تحق اينا عند حركوينو ابنا نحدنا خلو زلو فقري سلازي تفاقرنا ويكا ابطعم جيزي يخون اب چنكي اب سنا جيزي يخون اب حما جيزي اب زتفلالي اب مكرا حابيركا اتفقر ختهب نحركي إلكا أمنا نحدنا ذا فقر زي أمليسان بحر ناقي ساقن إتا فقري زي آتا فقري إتا ملك زي بالله فقري فقر حد أف فقر حوات أف أما أكلنا زلا فقري كتر عند حركوينا ملك عا بخالق تلكع كيكونه أب جيزي مكرا يخون أب جيزي خبير جيزي يخون أبتي حما كنتاتي ون يخون مساخا أو زبل مساخا دويلو حزنو حزنكا شجرو شجركا كل خناتاتو ناتو ناتكا كخون كله انتاي تبهال زياتا تخكلنيا فقري كتبا زلكا فقري سلازي بدل حوخا ختصور سلا حوخا رأسخا حليفكا مهاب يبلكا مصحف قدس ايكونن مصحف قدسي ملكعي حجي بصحنا يدينا يبصحنايون قال نغري ترديهم مساخوم يسبخ زلو ግን ፍቅሪ እንታይ አይልና ክንመሃር እንድሕር ኮይና ግን فقري نحوخا انتاي رأسخا حليفكا مهاب بدل حوخا خا انتاي مقبار مسار نسخا زي رخب كايو نجر كا حوخا خركب امو بتناتو خنتاسي نسخا تحقوس كلها ايو نسخا زي رخب كايو يكون نسخا ون زي رخب كايوس انتاي خون كله حوخا كركب كله كتحقوس هلك كلتا سبات الله حاجوسهم أود كتسب حاجوسهم زدلي سبات الله أود كتسب حاجوسهم تاي قبرو يدليو كستون دحر وديقو ويك عند دحر تعالي ويزخون نجر دحر كوينو أبون دحر الله تحاجوس رونغ حاجوس قال حاجوس كالله بعبيت حوخا ويك أبمتسع حوخا حوخا خبارك كلها أبو خطرخ بخلها حاجوس كا إسقى اتزعبي حاجوسي زابير أبلغ بارك تلا حاجوسنا بينا نرخبه حاجوسنا نرخبه خلنا بناي حونا متعاي بناي حونا مبرا بناي حونا معباي بناي حونا لعلم بال نحنا دما أبو نحجوس ندحر دعلنا خوينا إتا حاجوستي تخكلينا حاجوسيا سلازي فقري كمزيئة تمثل نمزيئة تمثل بعرفكي قالنا تبتات مصحف قدسنا انتا يبلنا بزعبة فقري قدامي نحواتك مفكار ملكة مدحنا خمزخونة مصحف قدسي نقرن حادثة إذا فقر زي بمقلاسو دحينو ديو أي دحا مخنياتهم أملاك فقر سلازخونة إتناي كريستوس فقر أوشت اندحر دعاليو حدا جزي سب دحينا سلازبلت راح يكونن ناي مدحان فرز زرقة ناي مدحان نجرب هي وتزرقة انتاي خون كله يو اتافرخ ترى خلا
تافرخ ترى خلا امبار اب قداما يوحنس 3:14 እንታይ ይብለና ንሕና ንሕዋት ነፍቅሮም ስለዝኾና ካብ ሞትሲ ናብ ህይወት ከም ተሳገርና ንፈልጥ አሎና እቲ ዘይፍቅር ግና ኣብ ሞት ይነብር ሕጂ ግልጺ እዩ ተዛሪቡና ዘሎ ብዛዕባ ፍቅሪ ክንርኢ እንድሕር ደኣ ኮይና ንሕና ንሕዋት ነፍቅሮም ስለዝኾና እንድሕር ንሕዋት ነፍቅሮም ስለዝኾናሲ እንታይ ኮይና ኣላ ታ ፍቅሪ ኢሉና ስለዝኾና ካብ ሞትሲ ናብ ምንታይ ናብ ህይወት እንታይ ኮይና ኣለና ስለዚ ምድሓና እንታይ ኮይኑሎ ማለት እዩ ተረጋጊጽሎ ሓደ ናይ ምድሓና ምልክት ብምንታይ ይዝረአ ፍቅሪ ፍርኡ እዩ ስለዚ እቲ ምድሓን ምልክት ና እዩ እቲ ካልኣይ እንድሕር ዘይፍቅር ኮይኑ ከዓ ኣብ ምንታይ ይብለና ኣሎ ኣብታ ቁጽሪ 1 ኣብ ምንታይ ይነብር ኢልዎ ኣሎ ኣብ ሞት እዩ ዝነብር ኢሉ ስለዚ ዘይ ምፍቃር እንድሕር ኮይኑ ኣብ ሞት ምንባር እዩ ምፍቃር እንድሕር ኮይኑ ከዓ ካብ ሞት ናብ ህይወት እንታይ ምዃን እዩ ምስግጋር ስለዚ መጽሓፍ ቅዱስና ስፔሲፊክ ግልጺ ንጹር ገይሩ እዩ ዘርኤና ንምንታይ እንድሕልኩምና እግዚአብሔር ካል መጸውዒ የብሉን እግዚአብሔር ባዕሉ እንታይ ስለ ዝኾነ ፍቅሪ ስለ ዝኾነ ሃሌሉያ እግዚአብሔር ፍቅሪ ካልኣይ ዘፍቅር ካብ ኣምላኽ ዝተወልደ ንኣምላኽ ዝፈልጥን እዩ ሃሌሉያ ኣብ ቀዳማ ዮሐንስ 4:7 ኣቱም ፍቁራተይ ኢሉ ፍቅሪ ካብ ኣምላኽ እያ እሞ ንሓድሕድና እንታይ ንግበር ንፋቐር ኦኬ ዘፍቅር ዘበለ ኩሉ ካብ ኣምላኽ እተወልደ እዩ ንኣምላኽ ይፈልጦ እዩ ኣምላኽ ፍቅሪ እዩ እሞ እቲ ዘይፍቅር ንኣምላኽ ኣይፈልጦን እዩ ሕጂ ከዓ ብክልተ ነገር ነጊሩና ኣብ ፍልጠት እዩ ንኣምላኽ ክፈልጦ እንድሕር ኢልካ እንታይ ኢኻ ትገብር ኢሉ ተፍቅር ኢኻ እንድሕር ደኣ ዘይፍቅርካ ንኣምላኽ እንታይ ገበርካዮን እዩ ዝብል ዘሎ ኣይፈለጥካዮን እዩ ዝብል ስለዚ ፍልጠት ክህልወና እንድሕር ኮይኑ ፍልጠት ቀዳማይ ሰብሲ ብፍልጠት ይሓራ ዝወፅእ ኣእምሮና ብፍልጠት እዩ ዝልወጥ እንድሕር ደኣ ፍልጠት ኣለና ኮይኑ ኢና ንኣምላኽ ንሕጉሶ ብምሕዳስ ሓሳብኩም ተለወጡ ንሓቂ ከዓ ክትፈልጥዋ ኢኹም እሞ ሓቂ ከዓ እንታይ ክትብረኩም እያ ሕጂ ቃል ኣምላኽ ሓራ መውፂ ቃል ኣምላኽ ሰሚዕካዮ ሱቕ ኢሉ ዝምለስ ኣይኮነን ቃል ኣምላኽ እንታይ እዩ ዝገብረካ ሓራ እዩ ዘውፃካ ስለዚ እንታይ እዩ ዝብለና ዘሎ ኣብዚ ንሓድሕድና ንፋቐር ምስ በለ እንድሕር ደኣ ኣፍቂርና ካብ ኣምላኽ መውላድና ምክንያቱም እንታይ ማለት እዩ ክንድሕን ከለና ጎይታ ክንቅበል ከለና እቲ ናይ ፍቅሪ መንፈስ ወይ ከዓ እቲ መንፈስ ቅዱስ ኣበይ ኣሎ ኣብ ውሽጥና ባና ኣሎ ስለዚ ክነፍቅር ንኽእል ኢና እቲ ፖቴንሻል ኣሎ እቲ ዓቕሚ ኣሎ እግዚአብሔር ኣምላኽ ባረኽ ስለዚ እቲ ኣኽእሎ እንድሕር ኣልዩስ ከፍቅር እየ እንድሕር ኢልካስ ክተፍቅር ትኽእል ኢኻ ተፍቅር ኢኻ ሓደ ሓውና ሲ ፍቅሪ እስትእዛዝ እያ ምክንያቱም እግዚአብሔር እንታይ ኢሉና እዩ ተፋቐሩ ኣፍቅር ኢልካ እዩ ስለዚ መስት እዩ ግዴታ ክተፍቅርሲ ግዴታ ኢልካ እስትእዛዝ እሞ ከፍቅር ኢልካ ከምዚ ሕጂ ኪድ ተባሂልካ ተኣዚዝካሲ ወፂኻ ትወፅእ እሞ ትእዛዝ ትፍፅሞ ኣፍቅር ተባሂልካ ከተፍቅር ግን ይከኣል እዩ ኣፍቅር ተባሂልካስ ይከኣል ዶ ይከኣል እዩ ንምንታይ መስለኩም ዝከኣል ኣብ ውሽጥና ናይ ኣኽእሎ መንፈስ ስለ ዘሎ ንሰብ ኣፍቅር ኢልካዮ ንኻልእ እንታይ አይገብርኒ ኣይክእልኒ እቲ ዘኽእል ነገር ግን ኣብ ውሽጥና እንታይ ኣሎ ስለዚ ፍቃድና ሂብና ነቲ ቃል እንድሕር ደኣ ርእስና ሂብናሲ እቲ ኣኽእሎ ኣብ ውሽጥና ኣሎ ስለዚ ፍቅሪ ክነፍቅር ንኽእል ኢና ይከኣል ኣሽንኳይ እሱሲ ሓደ ዘዕበየና መንፈሳዊ ኣገልጋሊ ክዛረብ ከሎ ኣብ ኣሜሪካ እዩ ዝቕመጥ ደቀይሲ እንታይ ኢኹም እንስሳ ትደልዩ እንታይ ኢኹም ትፈትው ተባሂሎምሲ አንጭዋ ኢሎም እጂ አንጭዋ ግዛኣልና ኢሎም ነቦኦም ተኸኻቢሎም ሒዞሞ ኦኬ አንጭዋ ገዝኣልኩም ወይ ሕጂ ንሱ ኣነ ከዓ አንጭዋ ይፈቱን ኢሉ ሕጂ ተናናፁ ተገዚአን ኣገዛ ተቐሚጠን እዞም ቆልዑ ካብ ቤት ትምህርቲ ጎዮም መፅኦም ናብዛ አንጭዋ ገለታት ኮይኖም በቃ ልቦም ቀልቦም ምስኣይ ደሓር እሱ ከዓ ንመን ይዝፈቱ ንደቁ ፈቱ
حجي ما أنت داقوا إلي يجازي له دحاركم اندابلو كبلو خلو خي تفلت أنا نزلنا أنا أتوس أنت عند جبرنا ين متينا يلو مسلكم اندافتنا ين متينا كي تفلت الناس اندات تفلت دحار هذا جيزيلو هندبت كنبرة خلاص حميما مستحمما زون قلعوش أني قوم أنت أنك خنا يلوم ده مستأنا قام زفتوون زبلعوون زستيونهم سلازي إنسى حكيم تسكيم أنك نحنا خاصب كم زحمة ماكينة أنا حزنا دود حروقهم نابتي هوسبيتال نسرق حكمة خلوا نحنا خا أبو مسدكنا تطاولنا كوفي أنا فسيمة أنت واز بحال زي فوتو زنا بوركي إلكم اندحر كتفوتو دليخة كتفوتو تخيلها أخلو سلزلو منفس قدوس أوشتنا سلزلو نتنجر لبنان قلبنا نحيبنا نحنا دا كنديناي نتقال أملاخ دا كنديناي منفس قدوس زبولو قال أملاخ نزبولو دا كندي أخلو زي هلو سالساي فقري نفلتان نحد عدنا نفاقر كأ قبؤناي سلازي تازعم وقت نجرسي أبي وقتكم تأهم دحر مدحاني أنا نسخمسي دحر مدحانا أنت أين عن الله ما مدن دحر لكمني نفلتات حلف تفلا أنت فقرة عملا عمقتا مسفحان كاب من تاي نلعل زخونت كاب أمره نلعلي زخونت إتا فقرة عملا نخن فلتاسي ليتنك أترن نمهار أبينا أبوي سلازي أفقري محرات كتجبر محرات كتحتت كلها فقر انت زي بالكا محرات كتجبر يكال تأزازي مسأكا مأزاز كمس اندحر كوينو فقد أملاح غيركا ختأزاز اندحر كوينو مأزاز بحال نجر أبي وتنا خمس اندحر كوينو بزي فقر أملاح كمس أخل أي كن سلام انتهي مسلكم أملاح فقر سلازخوني فقر تزي تلمامي دنايا نفقر تزي فليتنايا مأزاز كوني كنجبر أين خلني سلازي مأزاز كهلونا اندحر كوينو فقري يقرأ خنبل محرات كنجبر اندحر دا أخوينو فقري كنفلت أخنك إذا فقر زي أقابي فقر اندحر تلمامي درايا خاء نمنتاي نحلما حانت أقدمه كحتىكم كل خصي أنا نسخاتكم من بزي حادة قدم أخونات انتا كويننا لنا تفقيرنا لنا نسو يفلو يزقابرو سلازي تفقرنا كنا فكر كأ يقبعنا عدانا محرس سلازي تقبر لنا بوزحاتيات يقرأ سلازي تبهال لنا يقرأ خنبها هال كأ يكالي يقبعي مخنياتهم زي تقبر لنا سبات سلازي خوانا إذي أقد داسو نقري قويت يسوس كريستوس بأبنت كزارب كله حموش تميتي يقرأ زبالة حموش تقرشقن كايدو نزلق حون تاقي روح يزوه حاني روح يزوه سلازي انتا هاخد فلت زلكا عند حريلكمني فقرأ أملاح كنفلت قالنا أملاح كما يجيرو محرات كم زجبر لنا آخر الدعنا خل الله مرد راح يكون كسوات أنا الله مسوات يرد عنا دي هو نفلت إناكو أملاح أفكيرو كارو هو أفكيروني أفكيرو نايو فاتيو نايو نعندهم محرات جبر اندحر أملاح أفكيرونا أموتا فقر فليت نايا أمن تاي كتر الله أبتفرع كتر الله سلازي فقري أجد داسيت نجر سلاز خونت سلازي أنت عايز بلنا بقدام يوحنس معرف 4 فقد عسرت أملاخ بعلو سلاز فكرنا بناي حاتيات متعارق لخون دما ودو سلاز سدد لنا أيو أمبر نحنا أنا أملاخ سلاز فكرنا يو أيكونن إتا فقري إزياء أتم فقراتي أملاخ كم زجيرو خابف كرناس نحناون نحد حدنا كنفاقر يجبأنا أيوه حجي تايز ولا نازلو كنفاقر سي أنت يجيز ولا نازلو يجبأنا يجز بالسؤال لذي ناي قدني يجبأنا كنفاقر سي يجبأنا أنت سلسة قبر لنا دما سلسة تفقرنا أملاخ نحراف كيرونا نحنا دما كنا فكر يقبعنا رابعي أملاخ منبار مالت أب فقري منبار مالت أب أملاخ منبار كنا بالكلنا ويكا أب قويتاني نبرال لنا
ክርስትናኮ አባይ ንበሩ ይሉና ዲ አብ ዮሐንስ ወንጌል 15 አባይ እንተነበርኩም ምንባር ምምልላስ ይብለና ሕጂ እንታይት ምንባር ኮ ኻል አይኮነን አብ ክርስትና ህይወት ምስ መጻና ክልተ ዓበይት ነገራት ኢና ንመሃር እንዳተሃነጽና ንኸይድ ፍቅርን ምሕረትን እዚኦም ኩሉ ግዜ እንዳተማሃርና ንኸይድ ነገር ንምንታይ እንድሕሪልኩምኒ አምላኽ ግን እዚ ክገብር ከሎ እዚ ክምህረና ከሎ አቀዲሙ ፍቂሩና እዩ ስለዚ ኩሉ ግዜ ትፍተናተይ እናታትኩም ነገር ምትሓትና ምፍቃርና እዩ ሓደ ጸሓፋይ ፍሉጥ ጸሓፊ መንፈሳዊ ጸሓፍ እንታይ ልጽሒፉ ዝገርመኩም ኢሉ ናይ ዝኾነ ይኹን ናይ ባእሲ ምንጪ ኢልዎ ሓደ ሰብ ክበኣስ እንድሕር ኮይኑ ባይ ኤኒ ሚንስ ኢልኩም ኩሉ ሱር ናይቲ መባእሲ ኣብ መጨረሻ እንድሕር ረኺብኩም ትዕቢትኩም ትረኽቡ መን ይንሱ ስለምንታይ ከመይ ገይሩ ከምዚ ይብለኒ ንምንታይ ከምዚ ይበሃል ወይ ስለምንታይ ይትንከፍ ስለምንታይ ከምዚ ይኸውን ኣብ ዝብል እንታይ ይመጽእ ድሓር ግጭት ይመጽእ ትሕትና እንድሕር ዳ ኣሎ ኮይኑ ግን ኣብ ክርስቶስ ኢየሱስ ብዘይ ገበሮ ተባሂሉ ዶ ይተባለት ተባሂሉ ተጸሪፉ ዶ ኦኬ ድላይ እንዳገበረ ማለ ሓንቲ እዚ ወድ ከናሽውዎ ከለው ወእዝራ ወድ ተጸራብ እንዲብልዎ ሓንሳ ከኣ ከም ድላዮም ይብልዎ ገድሽዎ ኣይገደሶን ፍቅሪ ዝፈልጥ ሰብ ብዝኾነ ይኹን መለክዕ ይግድሶን ሰብ ከም ባንዴራ ልዓሎ ይግድሶ ኣውረዶ ይግድሶ ከም ድላዩ ኣይግድሶ ምኽንያቱም ፍቅሪ ተረዲእዎሉ ምኽንያቱም እቲ ሱር እቲ ኩነታትካ ኣብ ምንታይ ኢኻ ትስርቶ ኣብ ፍቅሪ እግዚአብሔር ኢኻ ትስርቶ ኣብ ፍቅሪ እግዚአብሔር ዝተሰረተ ሰብ ነገራት እንተ ክርስቶስ ዘይበጽሖ ኣብ ክርስቶስ ዘይኮነ ነገር ኣይተረድኦምን ኣይፈለጠን ፍቅሪ ዝፈለጣ ሰብ ዝኾነ ይኹን ነገራት ከመይ ኢሉ ከም ዝኸይድ ይፈልጥ ጨሪሱ ከዓ መጨረሻ መን እዩ ዝጉዳእ እንድሕር ኢልኩም እቲ ሰብ እዩ ዝጉዳእ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኩሉ ነገር እንዳገበሩ ከለው እቲ ፍቅሪ ክገልጽ ዝገብርዎ ይፈልጡን እዮም እሞ እንታይ ግበረሎም ኢሉ ይቕረበለሎም ሓምሻይ ናይ ጎይታ ምዃንና መፍለጢና እንታይ ፍቅሪ እዩ ስለዚ ሰባት ኣብዚ ጎይታ ናብ ጎይታ ክመፁ እንድሕር ኮይኖም ሲ ኣቱም ጉቡዛት ፈሪሳውያን እንታይ ኣይትኾኑንኹም ኢሉ ንሰብ ከይድሕን ከይኣቱ ናብ መንግስተ ሰማይ እንታይ ትገብርዎ ኣለኹም ተዓጽውዎ ኣለኹም ኢሉ እንታይ ኣተዓጹ እንድሕልኩም ግብዝነት እያ ተዕጹ እንድሕር ሰባት ሓቀኛ ፍቅሪ ኣብ ማእከልና ዘይሪኦም ናባና ክመፁ ኣይክእሉን ሕጂ 6 ነፍሳት ድሒነን ኣለዋ ወል ጎይታ ይባረኽ ስለዘን ነፍሳት ምናልባት 8 እውን ክኾና ክእላ ቀሊል ቁፅሪ ይኮነን ኣብ ዓመት ከምኡ ብነፍሳት ክትብል እቲ ቀንዲ ነገር ዘሎ ግን ምስ መጻ ካባይን ካባኹምን ዝረኽብኦ ፍቅሪ ካባይን ካባኹም ዝረኽብኦ አርቲፊሻል ዘይኮነ ፍቅሪ ሓቀኛ ዝኾነ ፍቅሪ ኣብ ሓቂ ዝተመርኮሰ ፍረ ዘለዎ ፍቅሪ እንድሕር ዳሪኤን ጥራሕን ክጸንዓን ክትከላን ዝኽእላ ስለዚ ነፍስ ወከፍ ናተይ እናታትኩምን ከዓ ምክንያቱም ቃሉ ሓቂ ቃሉ እንታይ ኢሉና ናይ ጎይታ ምዃንና መፍለጢና ጎይታ ክንጨኑ ናይ ጎይታ መቐረት ኣብ ማእከልና ኩሉ እቲ እዚ ጉባኤ እዚ ክብህግዎ ክመፁ ከለው ደቂሶም ክሓድሩ ከለውስ ንጎስ ማዓስያ ትወግሕ ሰንበት ማዓስያ ትኸውን ከይድና ምስቶም ኣሕዋትና እንታይ ክንገብር ክነምል ክትድሕኑ ከለኹም ከምኡ ይበልኩም እንድኹም ከምኡ ዝበልኩ ኣይበልኩምን ከምኡ ደይኮናን ኢልና ኩላትና እቲ ፍቅሪ ንቕንቐና ደይኮነን ዝነበረ ንምንታይ እንድሕር ኢልኩም ንፍቅሪ ስለ ዝረኣና እዩ ከም ወዲ ሰብ ገይሩ ዝፈልጥ የለ ወዲ ሰብ ኩሉ ይዝበል አርቲፊሻል ንኽፈልጦ ግዜ ይወስደሉ ሰብ ናይ ብሕሶት ክፈትወኩምን ናይ ብሓቂ ክፈትወኩምን ትፈልጥዎ አርቲፊሻል ፍቅርን ናይ ብሓቂ ፍቅርን ይፍለጥ ስለዚ ናይ ብሓቂ እንድሕር ኮይኑ ርክብና ኣብ መንጎና ዘሎ ምትሓዝ ሓቀኛ እንድሕር ኮይኑ ኣብ ማእከልና ዘሎ ፍቅሪ ንደገ ዝርአ እንድሕር ኮይኑ እዚ እንድሕር ኮይኑ ሰባት እንዳባሃግዎም ምክንያቱም ዓለም ጽምኣታ እንታይ ዘሎ ፍቅሪ ኣስኢና ዘላ ኣብ ዓለም ዝሰኣነቶ ነገር ኣብዚ መጽያ ክትረክብ ከላ እንታይ ትኸውን ትድና ኣብ ዓለም ባእሲ እንድሕር ትፈልጥ ኮይና ኣብ ቤተ ክርስቲያን መጽያ ባእሲ ተሪኣ ግን እንታይ ክትከውን ትኽእል እያ ዋላ ሓንቲ ንዓ ስለዚ መፍለጢና እቲ ዝዓበየ ፍቅርና እዩ ኣብ ዮሐንስ ወንጌል 13:35-34 ንሓድሕድኩም ክትፋቐሩ ከምቲ ኣነ ዘፍቀርኩኹም ከምኡ ጌርኩም
كأ نحد حدكم تفاقروا إلو جابر أملاخ بارك يوحنس وانجيل 10:3 35 34 34 جميرة يقريتها حب 34 سكع 35 نحد حدكم كتفاقروا كم تأنا زفكركم كم غيركم كأ نحد حدكم كتفاقروا انت يهبكم الله حدش تأزاز ني حدش كده تأزاز زي سلازي حدش تأزاز يهبكم الله نحد حدكم فقري انت لاتكم بزي دك مزامرتي مخانكم كله انت خوني كفلت كله يزبلن كله نايك أملاح مخانا كله زفلت الله حنت منقدي انت بقى قويتا يبارككم بروخات فقريا فقر انت ريو تراح يسب اب أملاح إذا سب زنا أملاح مخنياتهم أملاح بعلو انتهي سلازخوني فقر سلازخوني أملاح فقر سلازخوني نا أملاح قليسنا يوم مالت فقر خنقلس كلنا مالت نا أملاح أرئينا يوم مالت أملاح فقر خنرق خلنا جابر أملاحنا يمسك سلازي إزيو زنقرنا شاد شاي فقري نتقم حد حدنا منبار انبر نفقر رأسنا منبار ايكون مالت فقري نتقمي حد حدنا مالت ابتقم حد حدنا زتمركوسه يتفقر انبر نتقم رأسنا زتكور يكون يتحققنا فقري يتتخكلنا فقري فيليبي معراف كلته فقد خلته تايزبل بحانتي حساب بمخانكم بحانت فقري بمهلاوكم بحانت نفسي كونكم حاده بمحسابكم انتي قبروا حاغوسي ملو حانت كوايلو شعو حانت كوايلو نرأسي يتعامن بمبال ويس نوداسي خنتو اي تقبروا بتحتنا قنا اتحاده خاب تحاده خاب رأسو ابليسو يرأيه نفس وكف نبس ايو دمانبر نفس وكف نرأسو زحشو ايت امج فقرن سلفشنتن حبيرو ما يكدون يوم مالتي مفتاو رأسها صبغ نعاي ازي نعاي إذا نعاي إلنا يكونان اتناي فقر مخنياتهم كريستوس نعخا نعناي كريستوس نعوخ يكون كريستوس نمن كريستوس نعناي هيوت نعناي دحنت نعناي فوس نعناي كريستوس نعناي اتازر انا يا فقر دما نحنا دما نحواتنا لازم نحواتنا ندحر هيبنا نحواتنا ندحر دارينا ناملاخ فليطنا يولنا مالت معك اني اوزي املاخ فليطنا يولنا سلازنا املاخ ندحر فليط انا املاخ فولط الى سلاز تزاربكو يكونكو ወይ ስለዚ አወጅኩን አይኮንኩ ክርስቲያን ስለዚ ቦልኩ አይኮንን እንታዩ ሰባት ክሪኡና ዝኽእሉ እንድሕሪልኩም አማ ከልና መስመጹ እትፍቅሪ መስራአይዎ ኦ እዚ ሰብ ዝናይ በሐቂ ናይ አምላኽ ነገር አለዎ እዚ ሰብ ናይ በሐቂ እግዚአብሔር አብ ህይወቱ ይርአሎ ኢሎም እቲ ምሕረት እቲ ፍቅሪ ክሪኡ ከለው በዚኦም ዝግረሙ ስለዚ እዚ ክኸውን ከሎ ኢና نا أملاح نريو سلازي كاب جزار سنا تغمي كاب جزار سنا دليت زوج أيو إتي فقري حق إنيا فقري مالج حجي أبزس تياب زخن بس إحكي لنا إنا نا أملاح فليتنا يوخن بال نخيل أمبر أبزخون يخون مجر دي نعنا تتعملنا عند حركوينا مريج أنا نتانهاتنا تتعملنا نتانهاتنا ندليا عند حركوينا جنانا أملاح انتهى قبرنا ينزل لنا أي فلتنا ينزل تمعك أنا نسوي إذا حق إني قال أملاك إذا صريق قال أملاك نأملاك فلتنا يوم مالت نفقر فلتنا يا مالت نفقر نحر فلتنا يا أنا أملاك فلتنا يلا معك أنا ناتنا مفلات أنا أملاك فلت أي الله أنا أملاك تردي أي الله نحر لنا فلتنا يا مفلت معك أنينا فقرنا أبنا نحرنا النري أو فقري أبحوات النري أو فقري النري أو محرت النري أو نجر كله السو ملك ينببيكم ينببي سب بزخون يقول نجارات ينببي مخنياتهم يسحبك أنتي هام ماسي ننهبي انتاي لاتا انتاي يوم الصغسي
ناباخين دحراتيهم اب سوان دحراتي وا شيشا يبلخي او فيلم ابعدنا نهبن دحراتيا ستيو هالو شيشا يلوم او فيلم كا مليسوم تاغبرو يساتيو اقلن هذا شيشا يلوم ستيو اسقي انا ابزا تخوا فو يلوم كا تاي غبرني يدفؤني تايو الى نو الى نهب تايلاتا وعلنا كويو ابيك من وعل نفالت با ززو علنايو يكو ابزو علنا ابزو علنايو نسيو كستاينا الى جسي نفلطينا مالت نسب حاجه كنبل عمبابا نسحب ندحر كوينا وعلونا مس غويتا ندحر كوينو ناي غويتا نجر ندحر علنا بذخونه ملكع حسابات فلطنا كنزارب كلنا نفلت كنصلي كلنا نفلت نسبات كنزاربون كلنا نفلت ولا حد معلت زرعيكم سب سقيلو حد معلت ريكم سلام زبلكم سبسي حد نجر ابو وشتكم سيري زغرمكم بقى يريكم يمسكروا لكم ولا بابور እንዳخدكم ديكم قالت غرم يزبلكم ስለዚህ ዘገርም ናይ መጨረሻ فقدي شوعته اتي اب عالم النبره برهان كا ايناي فقرنا مالتي كالا ايكون بستفلالي منقد تغليصو اندي حجي اماتيوس 5 10 3 10 6 انتايلونا سكاب 10 3 10 6 نسخاتكم ጫው ምድሪኹም ጫው መቀረቱ እንተ ኸደኸ በምንታይ ይመቀር بسب كرجات نقدام مدربايو أنت زي كوينو إمبر زتأكم يبلون إلو دحار أنت إلو نسخاتكم برهان عالميكم أبكرن زلا ختما ختكول أي كألانيو مبرهتي أبيت نزل كل خبره أبقى مقندل كسك الإمبر أب تحت خفر كم بروا أي برهون إيوم كم خاء إلو نحجي نتصبق جبركم ريوم أنت ريوم نتصبق جبركم ريوم أب سمايات نزلوا أبهم ما أنت خمس جنوا برهانكم أب قد مسب أنت يخون يبرح برهاننا أب شتوتغارت يبرح برهاننا أب نحدنا يبرح إذا برهان زي عند حربريه كخول أي كلني حواته أب تحت خفر كقمة يقولون برهان رخيبنا إنا دحينا إنا دق قويتا إنا أولنا تجاوبنات بكويت بكريستوس يسوع رخبنا يون أب نفس وكف سب منفس أملاك الله دحنات الله اتخل الله نجرجن أب تحت عرات كقمة يقولون وياب كفر كعبات يقولون ويج أولنات ندحر أزاي الله خوينوسي نمنتاي يتأكمني ولا ندخ عس نتاي جبرني أيتأكمني أولنات سي أولنات ندحر الله تراحيو نتاي زخون أقامي كخون زخ الأحواتي سلازم خنتأكد من الحر كوينا مقرتنا خجلت إن الحر كوينو نحواتنا نخالقات سبات نمدحان ملكت جزين تخوني ودع الله جابير أملا خبارة يسوع كمتسي مالت زمن بعلون ينقر الناس لازلو قد سقع زلنا قن كم تنسوز الدليو نفسنا أحقيسا بفقري تملاليسنا نا أملا خدما برهنا دميقو نعو حقيسنا كن حلف جن እግዚአብሔር ይርዳአና ስለዚህ ናይሎሚ ፍልጠትና እንታይ እዩ ንሕሪልኩም ክንፈልጦ ዝግባአና ክልተ ነገር ይናሪና ግብዝነትን ፍቅርን ስለዚህ ግብዝነት ምምሳል ፍቅሪ ሐቀኛ ስለዚህ እታ ናይ መጨረሻ ናይ መበገሲት ጥቅስና እንታይ አትብል እንድሕርዳ አይልኩም ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 1 كاف فقد عسران سلستن تحتي له كم ببا ما أنت جزي خي وسدلكم نحقي نزسوان جبزنا نزاي بالله فقر أحوات ننفسهم انتهي قبروا أسريو حجي يتجبزنا زي بالله فقري أحوات ننفسهم أسريو بنصه لبي نحد حدكم بحقي تفاخر بك أزياء تقصي قال أملاخ دمس أملاخ نعي نعهم نمنتاي እግዚአብሔር ካብ ሓንቲ ዝጽየፎ ነገር ኩሉ ግብዝነት ከም ግብዝነት ገይሩ ዝጽየፎ ነገር የለ ከምኡ ንኸይንኸውን ድሒና ኣለና ብጎይታ
برهاننا بريهولو ناي قويتا خوينا لنا ጨውነትና እንድሕር ዘይመቂሩ ብርሃንና እንድሕር ዳ ዘይተራእዩ ስለዚ ንዋል ሓንቲ ነገር ኣይንጠቅምን ኢና ይዝብል ዘሎ እምበኣር ሓንቲ ነገር ክንእውጅና ሎሚ ንሕና ንጠቅም ሰባት ኢና አሜን ብርሃንና ክበርህ ብርሃንና ምብራህ ኣይኮነን ብርሃንና ክደምቕ እግዚአብሔር አምላክ ይመስገን እዚ ኢና ንኣምን ሎሚ እግዚአብሔር ሰባት ክውስኸልና ከሎ نفسات كهبنا خلو أمم قونا دما إتي حال زبل فقر حوات كالرأي آمين آمنكو سلازين تا قبركو آمين ناينا نزاربكو جابر أملا خبارة سيد آم باحكو بلا يكون قبزنت جن أتسعيافي جابر رايفوتون جابر أملا خم مسجن سلاز نفس وقفنا بحق إن دا تفاقرنا أما أكلنا دما نجابر بزحق صونوجي قويتا أبزي حيباركم سلازي قبزنتن فقرن أبزبل أبزي تردي إن الله جابهر أملاخ بارخ قلي قم نقرات تريفو ملكم كخانو تسفا قبر جابهر سنة أملاخيو كلاتنا حابيرنا كنسلينا جابهر أملاخ بارخ